یای چکلا مالمون روزی پا آخر وقت سے و پا داس وقت سے دے ظلم چاپیر و داس خلق مخت خبرے کا ول پتانا آر جی آر نسل سے نند بیٹانی پہیرے سے منزین کس طرح ہے تا بیٹانا کو پالیسی سے نو دے منزین ہے بیلے شخص سے یہ دے انسانوں نے ورزی یہ دے مول مویشی نے ورزی یہ دے گاڑی ہے سوال سوا بول خبر سے ستا خوچت کلا دے صدے غوشت مکم خبر روشی یہ چلا دے پا پالیسی سے نو دے نیش دایا ہی جواب بیٹانا ہے نیش حوال ہائی در سارا بیا ہائی در سارا چھے سوک پرے دے تغریا سات و تو دا اخبال حق نوی در بیٹائی یہ غفر میش در سارا مختا میش در در بفر بیٹانے دو ہزار دس ردہ خبرہ شریدو چھے دے دو سروے کیجی یہ دو سروے ملے ہو تو نقصان در کبھی دو ہزار ایک اس کائی مالک دا پچار دو مشک دا پچار دو چھے بڑتاوے آئی چھے دو ہزار ایک اس پرے دے نردہ وکرا موسنی بھائی کارٹ پائی خودوانون دو دائی با خبرہ زوکا لکہ اچھرنگے چھے میز چھے کلا دے دپا کولے سا موسے زوئی بھی میز بھی اکمل ورزینا لشی گا کسے ہاں دپا کولے لا سا موسے ور پریش دے دادے پاکنے پاکنے پارا پسر آول ور پریش دے چھے پاتا ہو لگی جی و بلا خبرہ پا اسلام سے دا خبرہ دو چھے کلا دے گا ساری پاتر سر آوکو آت دم رکھ غرور سے بھی آت دم رکھ پر جان بھی یہی چھے سالو ماں پہ آچا ماں چھے ودہ دا پاتا ہو لگی چھے دا خال دمونہ گلا ماں آمدائی نو چھے دو رنگ آگیش وردانی ولی تو یہی چھے شخ آسکول دی و مقصد چھے دا آگیش وردہ ٹولا کا نور انشاءاللہ چھے دے دی واسطر کا موزی و ایوانہ وزی دے بیٹانی میلے پیسو در کبھی و دے میں تو بیٹانی متاثرین ہوں متاثرین شوری نیج ور سرائی بوتے سوائی با خبرہ خدا مان چھے تا نوی مناسب سوے وکا زن خالدہ خبرہ کبھی چھے دے چھا ننگیال دے دی دے برا رمت شاخ دے دی و دا تایوا دے راضی پیسالا دو مش کلام آمیلے لہوری نیج دا سیائی دے مش دے ننگیال دے دا سوچ دائی چھے پیوا کھاک شے بیٹانائی پنڈی جی پا بلک شے زب پنڈے جو زب دا سوری ہونا زب مسیدور نہ پہ جاندو زب پیٹانی نہ پہ جاندو زب مروات نہ پہ جاندو زب جوڑائی نہ زیو پشتیس پہ جاندو مش کلا دا نہ ہوری تا مسئلے چھے چوک جوڑا بھی تا دیری آسد کی جوڑا بھی وہ دیری آسد خال کی جوڑا بھی چھا کم دا سور سور تلائی تائی تا دے پا پورے دے پورا سو تلی دی وہ دائی تا خال کے نکامے دے پورے سو تلی دی اگر خال کے مفاد آئی مش یہی چھے دار تنازا دا دے بیٹانی مسئلہ حال لکو دا دے متاثری نے کسا حال لکو دا بیٹانائی وہ وزی وہ ٹانگ پشاور اسلام آبادا مش کول ہے ہمیر سرائی نقصان ہمیر صرف رکھا ہوا گھٹ ہمیر صرف رکھا ہوا وقت ہمیر کھا ہوا وقت ہم دائی وہ مقصد جی دیرے خبر ہے نئی خبر خودے خون کا بھی وہ ملگری نور ہستا آخری پتہ ہوا شیر سندے ویچے مونگ مرازا ہر سمانو دچا غوثے نمانو مونگ مرازا ہر سمانو دچا غوثے من نمانو اس طرح کے دا مونگ مل اس رہ دی دے دخ پنجابی کور مخی اس رہ دی بسم اللہ الرحمن الرحیم امام دیر و غیرتی پکام مینو زوانانو مشرانو امزونو لبار مراغلو ملمنو قربنو اسلام علیکم پولو نوار زا اتاسو دی غیرت تا دی جذبی تا دی کامیلن تا چی چوم رخی راجی تیزیر پیش کر چی تاسی پختر کام مانی غیرت کڑا دا و دا درا وطنیو پل کارون و پریشی دی او ورسرا ورسرا دیگران و ملگرو رحمت شاہ مسعود یوسف او حبیب ورسرا دی علیمان ورکی دیر زیادہ شکریہ دیکھو چی مشترا پدی پندال شی ناس دی او ہمون اغام شی مشترا شریک دی ورسرا ورسرا یہ ٹولو سیاسی پارٹو دیر زیادہ شکریو چی دلتن سیاست نبالاتر نخپل پارٹے نبالاتر طول دل تسر راغلیو اے کام وطن اے جنگول خبر کو نو تاسی تاہن دیر زیاد سلام پیش کو خراج تحسین پیش کو چے دل تناستیو اے کام خبر ملگرو مشرانو خبر اکنے رحمت شاہ خبر اکنے طول صرف ہوئیو ہر چاہتا پتلا چے جنڈوں نے بزار چاڑا اٹھائے ولے اٹھائے
ایما دی وطن نه کتره چې ذکر وسو ما ته بیا بیا د آیای چې پیسو خیراتونو ورلد بینک یو ایس ایڈ سره د ایف آر ای علاقه مولا نه ده لیکلی چې دا متاثره ده نو چې کله ایما وطن رنګولی ایما بازارونه رنګول ایما کورونه سوځول دلته خلک راوستي وو هلته ما وطن ته پالیسی شوو چې پالیسی شي دا خبره وه چې دا وطن بړنګی خو په جوړولو پالیسی شي درته نشته نو د لاول ورځې په دې پالیسی موږ لعنت ویلی ده چې ما وطن ړنګ کړی ده نن لعنت پرې آیو اصل کال بابا لعنت پرې آیو چې دی دلته ما وطن ړنګولی ملګرو دا خبره ډېره ښکاره ده ایک سو تریہتر دکان میں جوڑ کر وڑے وڑے دکانیں جوڑ کر چے چاپا یو کرنال وکل ویخت ہے بار ہزار بیٹھنا دکان ورکل ہے اور میں شرم خبر دارا چے بزار نے گلتلام میں جیل جوڑ کر دا اور مجھا یہ دیہ کندے میں کہوں چے دا ایما بازار سے گلتلام میں بے جیل جوڑ کر دا او بیا لکترنگی چی 2009 شو شورتا ہوئے چی دا بزار جوان کا جنگلتا ہو کا خو دے ظالم دے جابرانو دے انڈیا پو بابری مسجد والے دے فلسطین پو بیت المقدس بازے دے دنیا پو جماعتوں مارے احتجاج کو کئی خو ایما بزار چی دا رنگ رہا ہو جماعتوں میں شہیدائی دا پیر ہے پر پورا جوڑ کرو مجھا حکومت کا گشتہ لکھو چے بزار دا چکم جائے دا دا ایما نکتا ما مخشب کلے شو سوائی نہیں دی چی دا کلے ہو اے بیٹھنو دا تا مکرہ رہا کرنا خو نتا ضرور تانی ولی دا چی وقت رائے سی اے کلے کلے ماندیا کلے رہا کے آو دا بزار جائے چکم دا دا انشاءاللہ مولتا سی ملکیت تا دا مولتا اس دا خواب خواہ رہا کے دا بزور چی بیخنو انشاءاللہ اوے جماعت مشترک کو چ سر تر سر دی جماعت نے دیوار کا ہوکی من کرو رائے پیش کے خبر ہی ہوتے خود دل تے دیر پاپ سو سو دا خبر کو چے تر من روز پورے مجا دے حکومت دا دے کی نیتا دے پولیٹیکل انتظام تا گرام دا کرے مرور سب سو چے مشترک مدد پت کرے نا پکار دا چے مڑا ٹوٹ مشرا ایمونا دوست پر رو دی ایمونا دیر زیاد قدر مند دی ایمونا دیر شرور پر شران ایمونا دیر زیاد قدر مند دی بکار دا چیوان بیاس پر برور سی کرو چیوان بیاس پر صدا لینا دار کرو چیوان بیاس پر چیوان بیاس پر زتا سرا بائی کارٹ کرو زبا گنا در رکھو زبا در تو ہے چیارا زبا رواری ہو زی وڑی کی معشوم بنے ہو بیجا پکلیا بکا خو کمشتہ سے چی پشان ورسرا اتنونا ورسرا کو بلکہ پیاغان ورسرا کو گنا نشنے کو مروری شنا بیا بیا دائی لامل رو بیا بدائی لامل رو چی دا وطا وطا چھوڑی جی خو داز والا چی دا ملگری چی دیتا افرین یا بیا بیا چی ہر وقت ایک کامی پارا شان پورتا کڑے دا ہر وقت ایک کامی پارا وطا لیدی اب تاسی کاسی کدا خواست کو چے زلو برستو لے کو دا اوش چدو جے دا اوش دا مبارد مسود و سرا پرون مذاکرات اوکر دونی بارا بروپے ور تراؤنے دی دونی بروپے روڑے ولی چاہا یو مسید دی ایگو اتفاق کرنا ایگو سر ٹھول پشتا جتا رہتا او ماتا چی یو میتن ایسو مراتا سی اتفاق مکو سیاست تو بارا تر اتفاق مکو انشاءاللہ چھوڑ پشتا رو مدر ترازی بدل تو بنا سو انشاءاللہ احتجاج مکو آو مل خود دل تر آسو حکومت نے مجھا نو مجبور ہے سبا پا پورے پورے روڈ سے اور سکشے سبا چی روڈ سے اور سکشے نا یا بدل زیڑے زیڑے ستر کے گھڑائی لیکن ترہ یہ چنان مولا متاثرین غریبان دا مظلومان دغا خواری کش خلق چے نو لسو کالو نا پاس پتالو پاس کلونو پردو کورو پٹیر کوشی براتو دی او دائی رات آئی آئی چے تپو پہلے سیشن ہے نو کتر آئی چے کچھنا خوارا ایتے ایسے کتر تمہیں روڈ بان کو بیابا دائی زڑے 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 بیابا بیابا بات دا نہیں آئی جدانے والے بان کو ہے نن کزو
پونے بانی کٹ کاؤں زکے کاؤں چے مرخ پلو ماشو ماشو سرزا خائن کاؤں چے گل زن دیم بھائی یہ پونے بانی سائن سیسی خو چے ماں زوان ماں غریب ماں خور مور لور تا نیا خبری پٹینٹ شمری اوپی عزت امری طریقہ داشا شد گل زن مجھا انتظام یہ تدا خواس کاؤں چے انتظام یہ من خود تدا آیا ہے چکو پانے سے شنے خو پرون میں دعوائی لی دی چتا بھوی سوا تو ہمیستنی سوا خلق رجی سر کول را آل کول ایسا پانے سے شو چی ماتا دے لس کالا راشن را کول ہے زا آل کول پانے سے شو چی ماتا دے 173 دکانو را جوڑا ول زا آل کول پانے سے شو آج کلا ایگا خبر رائے تھی دی غریبانو دی گورنو دی جوڑا ول بیتا ایچ پانے سے شنے مجھا یہ تاج مارکیٹ چھ ڈیر سے آتا ہوا ہے سنا ورسرا دو سوا دکانوں نے سرکاری جاگہ انہوں نے جوڑ کری ایگا سرا درے پم پورے مجھوا دی پشم آجی دی شوے مو دی مجھا پم اور سرا اور سرا دی کڑیوان موٹل چھ تنینہ پوری خداس خالق ذکر نکی خواکی کھت دارا چھ کڑیوان بول موٹل دی ٹول تروانا ٹولو گھر کاروباری کروان دو ٹولو نو مجھا ایدے ٹولو دے جوڑا والا مطال دکو اب انتظام یہ تیار چے دونیم ذرا رجسٹر دی بیندہ ذرا خورنا تا دونیم ذرا خور رجسٹر دی ایدے اونا او زمن چی حساب کے بیندہ شپاش ذرا خورنا اے مجھا لنسوی دی تا دے سر تر سر سروے ہوتی او چے کما سروے سیدا آگا دے سر تر سر ایگو تا معاوضہ ورکی او کدی کنی مشترا لیاری لیاری دی سبا بدائی پادالات چی دار سر ودا آئی سبا داز ایلان وقت کو چی پافتے شیئر نرے نرے پافتے شیئر نرے نرے کتا تا مسئلے حل نکنے او تو یہ دے غریبانو فریاد تاوان نرے نرے نو انشاءاللہ انشاءاللہ پافتے نبات میں انشاءاللہ مجھا و پیشاو رائی فورٹ سے دسرا مقام خوالیانو بیا بہر یہ سلے سلے حساب رکھئی بیائے چکم یہ سلے پڑھنی دی کم گاڑر ہے پڑھنی دی کم زکہ کمالے دا زکہ کمسکڑے دا دا با ہر شکا حساب رکھئی ورسرا ورسرا دا بزار چکم موجودہ کاروباری آنی دا غریبان یہ اور دبرا بزار شکا تاثر سو بزارو ناشی نیلان کرو زمانو ناشی نیلان کرو دل تراغن دی دیل پا سخت وقت چی کاروبارو کرے دیر پا سخت وقت چی دے خام کا سہولت جوڑ رہے آگا غریبان چی بیا برا جی بیا برا تاثر آزی کش نو مجا مجا دے خوشتر کرو چی دو بزار والا ترے برا تی امیے چی آتا سی چی تمر کی چی دکانو دا تی امیے تری مر کی رائے ورچی اور سرا اور سرا یہ دو کاروبارو کو تاثر آزی نو مل کرو دیر زیادہ شکر ہے مجھے آمانا کرو او دل تبا یو واک کو یو غب کو دا سے پر امن واک بکو ترے ہو جائے پورے او آخر نبار دا اول سٹیپ تا پہ دوام سٹیپ شے روڈ تا وزو پہ درام سٹیپ شے پولے نبائی کارڈ کو پہ تلرام سٹیپ شے تاک تکرو کڑی خان تکرو کپی شور تکرو او آخر نبار دے انشاءاللہ دے عدالت دروازہ تکرو او دے با ماسرا با عدالت شے مخامخ کیجی چے زمو تاثیری بیا کرنے یہ مارے بازار لنکڑا نکرنے دے دڑا یہ مارے پور لنکڑا نکرنے دے دڑا نو یہ تاسو حسنے تا جورت تا یو زلدیا سے آپ پیش کو او طول تا تا خواس کو چھو بنا دا چھو طول بے واک چھو چھے حکومت تا دا پتا ہو لگی جی چھے دا خلق دا سے روان دی سبا چھ دا سنی چھے کلے مہندر تکشے دی سبا چھ دا سنی چھے نبی انٹی ای خان کیٹ کے گتا نبی انٹی ای ٹان دے یہ پولٹی کلے مہندر تکشے دی رو دا سے واک کو طول تا خواس کو چھے طول با دا گا حقی جو او مجھا بیا ہا یہ مسود ورنو دیر سے تشکوریو چھے دل تری آسان بار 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 کوشش کرے دا چھے زنے جاسوسان مرک شے نوری آگا جاسوسان دے کامرو میں چھے نفرتو نا جوڑا والواری مجھا
مجھا نفرتنو ملگری نیو مجھ با کوشش داشت کرو چھے اتفاق رائے سی دول خبری دول مسئلے یہ مذاکرات و نظری آنکو بلی اونی ہونے سرکشنو ہاں اونی ہونے دا مسئلے آنکو نو مسکین یو بیتنی نارا در تو جواب آنکو بیا ودا سی پور امنی ہوا آنکو انشاءاللہ مرحبا نلبات دلتا